جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی ماڑا دوستو، تکی کرو ویدر انتہائی خوبصورت قسم نا۔ الحمدللہ ولاگ ہوئی گیا سٹارٹ۔ سب تو پہلے welcome back to new vlog۔ ہاں جی، بالکل ماڑیاں بھینو تے ماڑے بھرا اور میرے بزرگو، گڈ مارننگ، مارننگ ہوئی گئی، ولاگ ہوئی گیا سٹارٹ۔ اب اسے پتا کہ اساں نا پاپا ادریس اعظم گیا انگلینڈ۔ ظاہری گل ہے، جناب پردیسیاں نا جناب دانا پانی چان ہونا تاں او جناب اڈر جانے اپنے پردیس وچ۔ تاں اساں نا پاپا وی اس طرح گیا، تے اساں وی کافی پریشان ہے۔ تے جناب اساں پریشان ہاں، ماڑے تو زیادہ منصور جٹ پریشان آ۔ تے منصور جٹ نال جناب منصور جٹ کی کال لانے ہو، تکنے آں منصور کیا بنا۔ منصور جناب اس کی کال کرنے ہو، منصور کی کال کرنے ہو جناب، تکی سکنے ہو۔ اے منصور جٹ کی کال آئی۔ اے جناب منصور جٹ کی کال آئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی منصور، ٹھیک ٹھاک۔ منصور صاحب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ او اگا سویلا کوئی گل ہوئی تو بہت پریشان سے، کیا ہویا منصور صاحب؟ بس جی، پتہ پاپا ادریس انگلینڈ ڈیوٹی تے ہن اساں کلے ہو گئے ہاں۔ یرا کلا کیا، اساں تھے نا یرا، اگر پاپا گیا تاں اساں کوئی تے کون ہی اتھے۔ تساں او گل نہیں نا۔ کیاں، او کیا گل سی؟ جی؟ آلا پاپا ادریس، یرا گھبرا نہ، نہ، بہت تو گھبراہٹ کھانا پیا ہے، تے نہ رو تے آ نہ رٹا، ایسے رٹا مار نہ چکر اج۔ نہ، نہ، دل کرسی نہ، آئی جانا، میں تھیا نا یرا، میں تیرا بھرا نا۔ تے کڑا لیسو؟ کوشش کرنے آں۔ آلا کوشش کرو تے اس لے ہن تقریباً دیہاڑی نا ٹائم آنا، تساں سیکنڈ ٹائم اچھو نا، کوئی 2، 3 بجے آئی جانا۔ ٹھیک ہے جناب، چاہ تے کھانا شانا کھائی رہے ہو؟ نہ، نہ۔ چاہ پیسو صرف؟ صرف چاہ۔ صرف چاہ پیسو۔ چلو ٹھیک ہے نا، کوئی مسئلہ نہیں۔ تے میں پھر ویٹ کرسوں، لازمی اچھے آلا۔ گھبرانا نہیں، میں تہاڑے نال ہاں۔ یہ؟ چل ٹھیک ہے، میں تہاڑا ویٹ کرنا، پھر لازمی اچھے، ٹھیک ہے نا ماڑا بھرا؟ گھبرانا نہیں ہے۔ اوکے، ٹھیک ہے، تھینک یو۔ تے بالکل بھینو بھراؤ تکی سکنے ہو، منصور تے بہوں گھبرایا ہونا جی۔ منصور جٹ آنا کہ پاپے جی گلاں کر، میرا، میں تہاڑا بھرا منصور، کوئی مسئلہ نہیں۔ تے اس کی کال کیتی، تھوڑا حوصلہ دتا، میرا گھبرا نہ تے آئی جا۔ تے ہن جناب جے اس ٹائم دیہاڑی ہے، تے تھوڑی دیر ریسٹ شیسٹ کرنے آں، تے کرنے آں ویٹ منصور جٹ نا، تے منصور جٹ اچھے نا، تے پھر تکو اگلے سین معاملات کھڑے ہونا، پھر انشاءاللہ تساں نالو نال دساں۔ ہاں جی، بالکل ماڑیاں بھیناں بھراؤ، جناب، گھر ایسی گل ساں ولاگ سٹارٹ سا، تے جناب منصور جٹ اچھنا پیا۔ بسم اللہ۔ ناظرین، بہت بڑی خبر ہے، یہ سوشل میڈیا پر خبر حرکت کر رہی ہے۔ منصور صاحب، ادھر اچھو، ادھر سورج ہے۔ ہاں جی۔ ہم دے رہے ہیں، ویسے نہیں دیکھتے۔ بسم اللہ۔ السلام علیکم۔ پاپا، کیا حال ہے؟ ادھر، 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 ادھر۔ پاپا، کیا حال ہے؟ سب ٹھیک ہو؟ صحیح ہے؟ کیا گپ شپ ہے؟ بس جی، گپ شپ ہے۔ یارا، خدا نے بندہ پٹکا لائی اوڑ ہن۔ اوہ پچھانے ماری۔ ہن اے پچھان بنائی گندی ہے۔ ہاں، پٹکا۔ پہلے عینکاں سیاں۔ اے ہن پچھان ہے پٹکا۔ پٹکا پچھان بنی گئی۔ ہاں۔ اے ہمیشہ کا منصور ہے، ہن 6 مہینے لینا نہیں ہے۔ ہن نہیں لینا، پکا ہو گیا۔ اس کی پھاڑی تو لانا۔ تو اور سناؤ؟ بس سب لے آیا۔ ہلا، ماشاءاللہ، ماشاءاللہ، پاپا۔ اچھا جی، ویلکم، ویلکم، اپنا گھر ہے، کوئی مسئلہ۔ لاچیاں نی چاہ بنانی۔ لاچیاں نی چاہ۔ ارے لاچیاں نی چاہ پیساں۔ ایڈے ایرا سو ڈڈیال سوئی ہوٹل کون لبے ہوئے؟ بسکٹ لگے۔ چارجر۔ واہ، چاہ بھی پلاؤ، چارجر بھی۔ بسکٹ ہی کھوا لو۔ بسکٹ ہی کھوا لو۔ مہنگے پینے۔ مہنگے پینے، آہو، اساں ایسا کرنا ہے۔ آنے اساں ایسا کرنا ہے، جنہوں ماشاءاللہ، چلو جی، منصور جٹ صاحب بھائی گاڈر کیک کھوالتے ہیں۔ گاڈر کیک؟ اے مغل صاحب، رسا کھوالنا اس اساں کی۔ ٹھیک ہے۔ رسا؟ رسا کھوالنا ہونا سا نا۔ اچھا، رس گلا۔ رس گلا۔ ہن جناب دودھ تے ایک سیب ہونا روز۔ ایک سیب تے ہن کھلانا ہے۔ ہالا، ہن پروموشن ہوئی گئی۔ ہاں، ایک کپ دودھ ہے نا، تے ایک ایپل سویرے صبح۔ کہتا ہے نسے نا، ہل جائے۔ نس ہل جائے۔ پہلے دوستا منصور صاحب تساں کو نٹھا پتہ کیاں سا، تساں کھوالے سے ٹوٹل دو رساں۔ تے بیچارہ چپس۔ بریانیاں ساں ویڈیو بنتی ہے نا، بریانیاں، کڑاہیاں، دعوتاں، شادیاں۔ پر اے چپس کھانا سا، آنا سا پڑوسے۔ اللہ رے ہمارا۔ درجن ہونا دے۔ درجن ہونا، ہن آندے۔ چلو جناب، یہ آئی گیا۔ بریانی کو کھادی ہے۔ بریانی کھادی نہیں۔ چپس کھانے کا پتہ کیا؟ اچھا۔ چپس کھانے سردی آئی گئی ہے نا۔ تو ہن دودھ نا کپ تے ایک نال سیب۔ نال چپس بعد ہی کھاساں۔ چپس بعد ہی کھاسی۔ آلو کھاساں والی والی کے۔ چلو جناب، انہاں بینے انہاں تھوڑی دیر گپ شپ مارنے آں۔ تے کس کنے ہیلو، ہیلو۔ آخری ماشاءاللہ اتھے ہے۔ تے چلو جناب، انہاں کی کوئی چاہ شاہ پیالنے تے پھر اگلا سین چیک کرنے۔ کس کنے ہو جناب منصور صاحب، ہور سناؤ؟ کیا گپ شپ ہے؟ بس جی، اس فون کم سنجی بہت زیادہ کوئی کرائے۔ او آئی ڈی پوائی، آئی ڈی۔ آئی ڈی پوائی نہیں۔ او پرانے فون جیڑی ہے، کوئی بھائی، او فراکے مارنا۔ کاپی سی۔ اچھا، او لبھی گئی؟ او لبھی ہے، جو بھی ہے۔ واہ، اے بڑی خبر ہوئی گئی۔ واہ جی واہ، منصور صاحب نے الاٹمنٹ ہوئی گئی۔ واہ، واہ جی واہ، کیا بات ہے۔ رجسٹر بک لبھی، میکی بھی پہلے لبھی گئی۔ میں تقریباً 6، 7 مہینے ہوئی گئے۔ بسکٹ آندے ہیں۔ واہ، تکو میں، اس نے بک آئے، بسکٹ میں اس کے کھوالی اڑساں۔ واہ جی واہ۔ عثمان صاحب کیا کھاسن؟ بسکٹ کھاسن۔ ہاں، تے منصور صاحب یار، آن تے میں بانا پیا، ال بریانی کو کھوالسو گڈی دی۔ بریانی ہن پیسے کول دو چار اس ہوندے۔ خالی ہوئی گئے ہو؟ بالکل خالی ہوئی گئے۔ یعنی کہ اساں بہت زیادہ خرچ کری اڑیا گڈی پر، یوٹیوب کی کمائی سے گاڑی لی۔ ہاں، یوٹیوب کی کمائی سے۔ تے پیسے سب خرچ ہو گئے۔ روڑ دیے۔ روڑ دیے۔ ہن منصور آنا پیسے اکٹھے کراں تھوڑے جے۔ تے پھر جناب تساں کی بریانی شانی کھوالساں۔ واہ جی واہ، کیا ہے بات۔ پٹرول والی گڈی نہیں چلاندا پیا، کہتا ہے۔ پٹرول تے پیسے کونی۔ ہاں، پٹرول تے پیسے کونی، ہن موٹر سائیکل گھسیٹے اس۔ موٹر سائیکل۔ آ گیا سوہنے سوہنے۔ آلا، آلا، موٹر سائیکل گھسیٹی کے دس۔ آلا مشکل ہے، گڈی بڑا اوکھا کم، پٹرول زیادہ کھاتی ہے، ڈیزل۔ اچھا۔ ڈیزل تے کھلا چھوڑی اس اندر۔ آلا، واہ جی۔ یوٹیوب کمائی ساری لگی جانی گڈی وچ۔ لائی اڑی اس نا دوستا، 10 لاکھ روپیہ منصورے ڈاری اڑے مارو ظالما۔ جے ایک بار 10 لاکھ جلا گنی دیتا ہے منصور، دلے تڑک تڑک ہوئی گوڑی۔ یہ تو ہوئی ہے نا۔ کا ایک بار چک پئی گیا، سارا اکاؤنٹ خالی۔ وہ دوجے ٹپ ہو جے تے بیس پیسے۔ پوئے دبے اس نے؟ ہاں۔ نہ، نہ، اکاؤنٹ ہے، بینک ہے اس۔ بینک ہے، چیک دیتا جی۔ ہاں، اس نے خیال ہے پوئے سی نا۔ ہاں، اس نے خیال ہے پوڑے۔ اب تو دبے سی۔ بینک ہے نا، بینک ہے ادھر رکھے اس نا۔ منصور صاحب چیک پھاڑیا جناب، چیک سائن کیتا نے، تے پھر 10 لاکھ روپیہ کڈھایا س۔ تے پھر اس کی دتا نے جناب، تے گڈی آئی گی منصور صاحب نی۔ واہ جی واہ۔ سادہ آیا۔ سادہ آیا نا؟ واہ جی واہ۔ شریف ہے، شریف۔ سادہ ہے۔ اے جناب، تے کس کنے فائنلی جناب چاہ شاہ بنی آئی گی، تے منصور صاحب بسکٹ بھی آئی گے۔ منصور صاحب چھکو۔ تے بالکل تے کس کنے منصور جناب ڈبوئی ڈبوئی جناب بسکٹ کھانا پیا، تے مغل ہی دوئے جنے جٹے ہوئے جناب۔ ماڑے گھر اسے پاپا ادریس انگلینڈ گیا، تے منصور کی میں آ یرا گپ شپ مارساں، تے منصور تے عمران دوئے ایسے، چلو منصور نے تھوڑا دل بھلی گیا۔ واہ جی واہ۔ اج بالکل ماڑیاں بھیناں بھرا، فائنلی جناب منصور صاحب کی چاہ شاہ پلائی۔ منصور صاحب، چاہ پسند آئی کونی؟ واہ جی واہ۔ لاچی والی چاہ۔ ودھیا، مزہ آئی گیا مبشر پتر۔ تے مبشر پتر مزہ آئی گیا۔ تے منصور صاحب آنے، اب میں گھر جا رہا ہوں۔ چلو جناب، انہاں کی ہن الوداع آخنے آں۔ تے آخر تک، ہیلو آخر، کیا کر رہے ہو؟ پانیاں ہی مارنا ہے۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ تے کیا ماڑا پتر شہزادہ۔ تے ٹھیک ہے منصور صاحب، انشاءاللہ پھر گپ ہوسی۔ انگلینڈ سے منصور صاحب کے لیے کہتے ہیں تحفہ آیا ہوا ہے۔ میں جائے تو انشاءاللہ، ٹھیک ہے مغل صاحب۔ چابی، اوہ، زیادتی ہوئی گئی۔ انگلینڈ والوں نے تحفہ بھیجا، پر چابی انہاں انگلینڈ چھوڑی۔ منصور صاحب، زیادتی نہیں ہوئی گی؟ او تس، ہاں، اسے چیزاں خراب، اسے منصور اتنا خوش ہے، اسے پونڈ ہے۔ ہاں۔ پر چابی انہاں نہیں بھیجی۔ ہاں، اسے ریال ہے۔ واہ جی واہ، کیا بات ہے۔ منصور صاحب ابھی موٹر سائیکل سٹارٹ کریں گے۔ موٹر سائیکل پیچھے مڑتے ہوئے ایک پرانی یاد ہے یہ بھی۔ ہاں، ریورس گیئر ہے نا یہ بھی۔ اساں جناب رٹا اتنا پھرنے سے پرانیاں یاداں جناب، اوتھریاں یاداں بہوں کیتیاں۔ بللیاں یاداں۔ بللیاں یاداں ساریاں سیاں۔ آ یاد، پرانے واقعے یاد تازہ ہوئی گئی۔ اے گلیاں تو کچھ۔ اے گلیاں، یہ چبارے۔ اے سارے چھانی ہے۔ ہاں جی، بہت پھرے ٹرے ہیں۔ بالکل جناب۔ سردی ہے۔ ہن سردی ہے تو منصور صاحب لکھن نے۔ ٹھیک ہے جی منصور صاحب، مارو کک۔ ٹھیک ہے جی، اللہ سوہنے نے حوالے ہے۔ اوکے، بائے بائے۔ جان دیو۔ اچھا، سردی ہے تو اساں ویلے جاتے ہیں، ٹھنڈ لگتی ہے۔ ٹھیک ہے جی، منصور صاحب ابھی نکل رہے ہیں۔ اوکے، جان دیو، بائے بائے۔ واہ جی واہ۔ اوکے۔ ٹھیک ہے جناب، منصور صاحب نکلی گئے تے ہن جناب اساں جلنے آں تے تکنے آں اگلے سلسلے معاملات کہڑے ہونے۔ ہاں جی، آپ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ایسے جی ٹھیک ہے، خیر خیریت نال میں پہنچی ہاں۔ یقین کرو کہ بڑا مس کری رہے تساں سارے کی۔ سو انشاءاللہ، انشاءاللہ اللہ خیر کرے۔ ٹائم ڈفرنس ہے، تے انشاءاللہ تھوڑی دیر چ میں پھر سے ویڈیو کال کرنا۔ بالکل ماڑیو بھینو تے بھراؤ، فائنلی جناب گھر جناب راشد منصور ہے، اساں اس نال کافی گپ شپ ہوئی۔ تے باہر نکتا تے اچانک اک میں پتہ لگا کہ ماڑا ماما آیا ہوا۔ میں مامے نا نہ پتہ لگنا جانے نا، نہ اچھنے نا۔ تے ہن مامے کول گھر پہنچی آیا تے ماما ماڑا بیٹھا۔ بسم اللہ، ماڑا ماما، بسم اللہ ماما، کیا حال ہے؟ بس جی ٹھیک ٹھاک، تھوڑا نہ سرکار سن اچھنے نا پتہ، نہ جانے نا پتہ۔ چھپے رستم ہے تساں۔ کیا کریے جی؟ منٹاں ٹکٹ کٹانے ہو انگلینڈ، منٹاں ٹکٹ کٹانے ہو پاکستان۔ بس چار دیہاڑے زندگی ہے پھر۔ موجاں مارنے ہو۔ موجاں مارنیاں چاہیے۔ اور امن امان؟ اللہ کا شکر۔ جنوں کتنے چھٹی بنائے ہو؟ 2 ہفتے نے جی۔ صرف؟ ہاں۔ مارو ظالمو۔ تاں جناب اساں اک اپنا پاپا بھیجیا انگلینڈ۔ ادریس اعظم سے پتہ۔ ہاں، ڈیڈی جی۔ ڈیڈی جانے ہو؟ ڈیڈی۔ ویڈیو تکنے زبردست۔ ہاں جی، ماشاءاللہ۔ تاں ہن اساں اس کی بھیجیا پرسوں انگلینڈ۔ کیا جی؟ پہنچی گیا۔ تاں ہن جناب تساں جڑا جانا اس جنا سپیشل ملنا۔ انشاءاللہ۔ تاں اساں نے پاپے نا خیال رکھسو۔ کی ہے نا خیال؟ تساں نا بھرا، ساڑا بھرا، ساڑا وی اس بھرا۔ ظاہر ہے میں ساڑا بھنیا آ، ہن او بھنیا ہوئی ہے۔ بھنیا ہوئی گیا سچی، ہن اس نا خیال رکھنا پیسی۔ خیال رکھنا پیسی نے، کیونکہ بڑا نازک پالیا اس اساں۔ نہ، نہ، فکر نہ کرو تساں۔ اتھا جناب سویلے، شامی اٹھنا سا، تے مڑی راتی باہر۔ اساں اتھا ذرا لائف بہت کیسی ہے۔ آپوں پتہ لگی جاسی، باڑے لوڑے۔ پتہ لگی جاسی نا۔ میں پاپا جڑا تو 6 بجے اٹھسے نا۔ سر کی ہے نا؟ میں اے جڑا بودیاں ہیاں نہیں کرنا سا۔ نہ، نہ، ختم ہوئی میں گیا۔ بال ختم ہوئی جاسن۔ تھوڑے دیر بعد۔ تھوڑے بس ٹائم ایسا کہ ویسے سچے سوال ہے ماما، اتھا نے پانی کیا ہے جی؟ اتھا میں موسم تک بندے گنجے کی آئے؟ سٹریس جی۔ سٹریس؟ ہاں، سٹریس۔ کس نا سٹریس ہے؟ کم، ہر کم ٹائمنگ نا، تساں پتہ ٹائمنگ کئی رکھنی بڑا مشکل ہے۔ اچھا۔ تو 6 بجے جانا، تساں 6 بجے جانا، اتھا تے نہیں، جلے دل کیتا سی رہے، جلے دل کیتا اٹھی کھلتے ہو۔ ٹھیک۔ اتھا تساں کی ٹائم اٹھنا پینا، ٹائم نال جانا پینا، ٹائم نال واپس جانا پینا۔ اچھا۔ تو ظاہر ہی کری، تساں پتہ ٹائم کیپ کرنا سے بڑی پریشانی ہونی۔ سٹریسنگ ہے۔ اتھا موسم میں تکے بندے کول ڈپریشن ہے۔ ماما جناب، اتھا کیا نا، کافی ڈپریشن لائف ہے انسان نی۔ ہاں جی۔ تے بالکل جناب، اساں پاپا دا اپنا بھیجی جڑا، میں اس کی بیا سا کہ دوستا، اتھا تے تو گیا ہے، اتھا سوکھا سا، پر اتھا جائی تے اوکھا تے ہوسی جانا۔ اوکھا ہے جانا۔ 6 بجے اٹھسی، جلے کمے جاسی نا، ماڑیو بھینو تے ماڑے بھراؤ، چھٹی ہوئی جاسی۔ چھٹی، چھٹی۔ ماشاءاللہ جی، تے ہور ماما امن امان سارے کل خیر ہے؟ سارے جنے ٹھیک ہے؟ ہور ٹھیک ٹھاک۔ فٹے دانش سناؤ؟ ہور ٹھیک ٹھاک۔ فٹا وا؟ تے ماشاءاللہ تکو جی، ماوے نا چلو تکیا، میں بازار گیا، بازار گیا تے جناب تکیا کہ ماوا راہ لبھی گئے۔ تے ماوا ملے تے ماشاءاللہ خوشی ہے۔ چلو ماوا، ہن 2 ہفتے تے اتھے ہو، ملاقاتاں ہوسن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ چلو انشاءاللہ گپ ہوسی ماوا۔ تے چلو بھینو بھراؤ، ماشاءاللہ ماوے نال ملی گپ آ رہی تے ویڈیو ہن کافی میں نا لمبی ہوئی گئی۔ ماوے نال اینڈ کری، ماوا اینڈ کری ہونا۔ کرو، کرو۔ کہانی ختم کراں۔ کہانی پھر کل پرسوں نویں بنا۔ نویں بناساں۔ چلو ویڈیو نے کری ہونا اینڈ، نال ہی کرنے ایڈٹ، نال ہی کرنے اپلوڈ۔ اپنا بہت سارا خیال رکھیا نے۔ ماوے بھرا کی دعا یاد رکھیا۔ زندگی باقی دی سارے جناب سب سامنے نویں نویں ولاگ کے سب سامنے حاضر ہوساں۔ تب تک اپنے میزبان عثمان اعظم کی اجازت دسو۔ اللہ سوہنے۔